ناظرين حيدرآباد ۾ آٽوڀان روڊ ويجهو ريل گاڏي جي ٽڪر ۾ نجي اسڪول جي ماسترياڻي ڪٽجي فوت ٿي وئي. ان حوالي سان تفصيل ٻڌائڻ لاء اسان سان ٽيليفون لائين تي موجود آهي ايس ايس نيوز جو رپورٽر جي ايم چانڊيو. جي جي ايم ڇا تفصيل آهن؟ جي بلڪل حيدرآباد آٽو ڀان روڊ ويجهو ريل گاڏي جي ٽڪر ۾ نجي اسڪول جي ماسترياڻي ڪٽجي فوت ٿي وئي آهي. 30 ورهن جي سعديه ڌيء محمد اسماعيل ريل گاڏي جي پٽڙي ڪراس ڪندي ريل گاڏي جي ٽڪر ۾ ڪٽجي فوت ٿي آهي. علائقي رهواسين جي اطلاع تي حسين آباد پوليس پهچي لاش سول اسپتال حيدرآباد منتقل ڪيو آهي. فوتي ماسترياڻي سعديه جي ڀاء محمد خليل جو چوڻ آهي ته اسان جي آر ڪالوني جا رهواسي آهيون ۽ ڀيڻ لطيف آباد نمبر 2 ويجهو گذريل 2 سالن کان هڪ نجي اسڪول ۾ ماسترياڻي طور ملازمت ڪندڙ هئي. اڄ ڀيڻ سعديه اسڪول کان واپس گهر آئي ته وري اسڪول کان فون ڪال اچي ويس. اسڪول طرفان ڀيڻ سعديه کي واپس اسڪول اچڻ جو چيو ويو. ان کان پوء ڀيڻ جڏهن واپس اسڪول پئي وئي ته پٽڙي ڪراس ڪندي اوچتو ريل گاڏي جي ٽڪر ۾ ڀيڻ فوت ٿي وئي آهي. جي. جي ايم چانڊيو تفصيل ٻڌائڻ لاء اوهان جي مهرباني.